نن راځو په ایکسل کې ویلو کا باندې کار کوو سیدا دی لوک ویلو کې بواخلو نیم ډیپارټمنټ او سیلری ماتری پر سرچ په پنده کې باندې کوم We look up Munga basically the searching the paristimala. Take show. Lagosti Tasario record the Hazar do Hazar imply Tasaradi Tatawage the plan key imply record Malarak. Any mother they imply become department kiri that the salary sumra the Moser Kodri will tell us the Mukam and detail the collection. Take that. No, that we look up Munga the searching the paristimala. The bad example the pari also Namuna will come up. Department CS. CS, IT, Bio, Chemistry, Maths, Social. This is the result. All of them got drop down less Jurko. Drop down. Abalos my class kick. Say that. Click OK. Drop down the bar of Munga Rashu data with a key data validation list. List for the Hekam, list Raval and Dinamata list Jurka. Sakadan Muna Barbar by Unum possesses of Garzama, but they drop down the button but Likum Matabatu list Rahli say that. Okay. ٹھیک شو اس راز شروع والے ڈپارٹمنٹ نہ کہو چا پنو منی کلک کما او دا ڈپارٹمنٹ او سیلری ڈائریکٹ ماترا چوت کی ندی تے پار بولتا سو کئی مساوی وی لک اپ ٹیپ سر ہے نا وی لک اپ اول نے کو رما تو لک اپ ویلیو کم ویلیو گوری پدی نیم کی چکم نوں دے ویلیو دا شو زما سر دیکھو گوری لک اپ ویلیو زما دا شو اور ایک زدا سو کم یو ریکارڈ را چوت کم ڈیشو صحیح ہے ریکارڈ جو گو رہا ہوں نو مساوی وی لک اپ گو رہا ماتوئی لک اپ ویلیو کم ویلیو گو رہی دس وان کلک پہ پیو اوکے یو بل دلتا خبر ہے دا پریز دا پریز منگا دے مقصد دا پارا کہو چی دا سیل دا پرمولا چیزا کم جوڑو ہوں دے سیل لری تے آٹومیٹکلی کاپی کا چی بیا ماتا دوبارہ دے پرمولی لیکل ضرورت ماتا پاتی نشی دا زداری بایدل تاکی کاپی کا نو دیتا پارا بتو پریز کیا پریز بمونگا سکو ایف فور بٹن با دیکی بورن کلک کی آلتا گوار دیتا پریز ہو یعنی پریز ماتا سویی لیجی دا کم مقصد پارا کو چی کل زی داغ پرمولا بل کالم تزو کاپی کوما ناغی دا پارا منسر حیلپ کئی ٹیک شو کاما بیا ماتا ہوئی چی لاندیو گوری تیبل ایرے کم تیبل دس وان تیبل بٹولو در آوال پریا تیبل کی نارین دیگن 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 ٹیبل ایرے دا شو ٹیک شو بیا کاما بیا سوئی انڈیکس کالم انڈیکس نمبر سوم نمبر کالم کی تو سرچنگ کے کالم ون کالم ٹو یعنی دلتا بزولی کم چھے کاما ٹو نمبر کالم کی بیا کاما بیا سوئی ٹرو اپروکسیمیٹ میچ دپارا بائیت دلتا بتولی کی زیرو یعنی چھے بلکل میچ راشی ریکارڈ با میچ یعنی میچ دپارا بتا سولی کی زیرو زانٹنگ کے اور ایک ایسے آسان کارنا دی ریکارڈ بن انٹر وہی ڈی چکم دینا دا بائیو ڈیپارمنٹ کے دے اگر دیکھا نا ڈی بائیو ڈیپارمنٹ دے وہ سیلری مولا معلوم اول غارم خمک کی ماتا اس تا خبر روک لے جدا دونا پر مولا زبیا لی کما نو والی دا حال تکا دی کہنے جداری کاروشی بلکل اگا من پریس کرو نزک کار کئی دا پوائنٹ بزو انسیم دا بدلتا چھے ڈریک کام پر مولا اپلائی شو خوصم کار نہ کئی چھ کار نہ کئی مسئلہ سدا مسئلہ دا پر دیبڑا بلکلی کو کی دلتا ہو گو رہی دلتا کم کالم ٹو دے دے نما کالم ٹو اخی سیدہ دے وزد دا سیلری معلومو کہ سیلری خو کالم نمبر تری نہ رازی کنو مطبع سو کی دا کم چھتا سلا دا ریکٹنگل درکڑے دا پسی شاہ تا مو کی مدازم سر رازی کالم نمبر تری صرف دی ٹو پسی بات سو لی کی اس گو رہے تین سا مطبع سو چی دی ڈی پنو مانے کم تاثر ایمپلائی دے دا پا بائیو ڈیپارمنٹ کے دا سیلری تین سا دا شاوی کنا نگر ٹول ریکارڈی تاتر آواز مزا کئی کنا گران دے کنا
اول بسوک نه پویږي مشکل دی بالکل مسنه چا آسان دی واقعي مشکل دی ها زه بار بار به ٹرائی کوم دا ویډیو بس سٹاپ کوم